ضلع کیچ کے علاقہ شاہ پک کے رہائشی اور تربت یونیورسٹی کے طالب علم پچھلے 2 سالوں سے لاپتہ نعیم رحمت کی عدم بازیابی کے خلاف ان کی فیملی کی جانب سے گزشتہ 2 روز سے تربت ٹو کوئٹہ M8 شاہراہ پر دھرنا دے کر بلاک کر دیا۔ فیملی نے کہا ہے کہ نعیم رحمت ایک طالب علم ہے۔ تربت کے علاقہ جوسک سے سیکیورٹی اہلکاروں نے 17 مارچ 2022 کو حراست میں لیا تھا۔ 2 سال سے زائد عرصہ گزر چکا ہے، منظر عام پر نہیں لایا جا رہا ہے۔ دھرنا گاہ پر فیملی نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ مئے بچکارا مطلب 17 تاریخ مارچ 2022 ءَ تربت ءَ دکانی چست کنگ بوتا۔ اگر گناہ کتگی، قصوری کتگی، اگر عدالت نیستی، خیر پاکستان ءَ عدالت و نیستی۔ اگر عدالت ءَ شما پیش کت نہ کنے، ماتے دیما آرت کت پیش کت کنے۔ ہرچی گناہ قصوری میارے کتگی، ادا کسرا ویڈیو بنائینگے شوق نہیں، ادا روڈے سرے نندگے شوق نہیں۔ اے مجبوراں، تنے گژنے، یک نہ ڈی سی صاحب کہتے، نہ دگہ مستری مردمے کہتے، گناہ کتگی، قصوری کتگی، اے مات چچو بزگی۔ اگی ماتے آواز بلکہ عرشا روتی، شمارے چنچو اے رحم بی بی، بزگ بی بی، ظلم بکنے ظالما کہ چچو اگی مات بزگی، اگی مات مجبوری، ایدے وشیں روچاں، اگی ماتا چکے واسطے چچو خواہش داشتا، چچو مراد داشتا، شما چکر مات رودینی لائقات، اسٹوڈنٹ مردما چی گناہ، چی قصور، چی میار کتا کہ شما ایشی چست کتا برتا، ہرچ گناہ کتگی، قصوری کتگی، شما ماتے دیما پیش کت کنے کہ ماتی شمے چکا ای گناہ کتا، ای قصور کتا، ای میار کتا۔ مئے ہمے گونڈو مارا یک ڈیٹالے مارا دستا بداں۔ مستریں مردم اے کوشست بکناں کہ اے گونڈو کجا ادارہ بندے۔ چا اگر جرمے کتگی وتی عدالت بند بکن۔ مارا ہر حالت کہ یک ڈیٹالے دستا بداں۔ اگر دستا نداں، ما بے وسن بزگاں اے روڈ سر کپتگاں ہمدا۔ چا کہ مارا یکے جنت پروشی، یکے لگت داں، چا مارا گژنی کشی، چا جمری کشی۔ اے گوستگیں ٹیم با چہ ادا ای دھرنا کپتا، اے مردمانا چیرا کتا۔ بازیں مردمے گیڑہ بوتا، بازیں مردمے بیمار بوتا۔ او ہم پدا ہورے او گوبانے کہ بی بی، ما ہمدا نشتگیں۔ مئے دل ہچ وڑا پاد آیگ ءِ وڑا نہ انت۔ چکا برتگی فوج ءَ چست کتا۔ واجہ من چکا نیاری، من روڈا یلہ نہ دیں۔ وتی چکے بزگی ادا نشتگوں پہ تن و پہ گوئن و۔ ما ادا کپتگوں روڈے سرا، من چکا 2 سالا برزنتی۔ ما ادا بزگی واسطہ نشتگوں، چکے واسطہ کہ من چکا بیار، من بزگوں روڈے سرا کپتگوں۔ اے دے روچا دھرنا داتا، چار روچا نشتگوں، ڈی سی جند نیتکا، ڈی سی پیغام یتکا، مارا گوشتی کہ 5 روچ منا مہلت بدئے و من شمے مردما پٹ و پول کنی، نعیم رحمتا۔ ما نشتگاں ادا، ہمے 5 روچا بعد ما وتی لوگا نشتگاں، مارا ڈی سی ءَ لوٹائینتا وتی آفیسا، ما شتگاں، ڈی سی مئے گوما نہ ملتگوں۔ بارڈر آن لائن میٹنگ بوتا، مئے گوما ہچ نہ ملتگوں، گپے نہ کتا۔ پدا گوشتی کہ منا 2 روچ مہلت بدئے۔ 9 روچا بعد ما پدا اتکیں روڈ سر نشتگاں و نوں ما گوشاں انشاءاللہ ما پاد نیایاں جب تک نعیم نیاری۔ یا مئے دیما بیارتی، اگہ دیما نیتی، اگہ عدالتے پیش بکاں یا چی یا بیاریتی بزاں مر پیش بداریتی کہ نعیم بزاں سلامتیں یا کجا یا کجا نہ ایں۔ اے ہم مجبور ءَ، ہمارا 2 روچ ہم ادا اوشتاتگا، ہمارا نہ آپ رسی، نہ نان رسی، نہ چیز رسی۔ ہما 2 روچ ہمدا نشتگاں، آیانی مجبوری ءَ بچارے، ہمے مجبوری ءَ بچارے، آ نشتگا روڈانی سرا، ہمے ماس